салом тамошобинони гиромӣ, хушомадед ба канали мо. Дар навори имрӯза ман ба шумо бофтани сагчаро нишон медиҳам. аввал аз калаи сагча бофтанро сар мекунем. чун ҳар вақта ҳалқа бофта 6 ҷуфт мебофем. ман 6 ҷуфт бофтам. як тотоқ, як ҷуфт мебофем. аввал риштаи ишоратиро дар ин қисм мегузорем. ҳама вақт бояд риштаи ишоратиро гузорем. барои гум накардани қисми бофтаамон ҳатман гузоштани риштаи ишоратӣ шарт аст. як тотоқ, як ҷуфт, як тотоқ, як ҷуфт. ин қаторро то қисми ҳамин риштаи ишоратиро гузошта шуда бофта меоем. танҳо як тотоқ, як ҷуфт мебофем. ман як тотоқ, як ҷуфт бофта тамом кардам. 7 қатори дигар 2 тотоқ, як ҷуфт, 3 тотоқ, як ҷуфт то 8 бофта меравем. ман 7 қатори дигар тоқ ва ҷуфт бофта зиёд кардам. пас аз ин 12 қатори дигар оддӣ мебофем. яъне дар ҳар сурохӣ яктогӣ бофта 12 қатори дигар боз каларо давом медиҳем. 12 қатор оддӣ бофта тамом кардам. боз чихеле ки болоро 8 қатор бофта зиёд кардем, поёнро ба ҳамон миқдор 8 қатор кам мекунем. яъне 8 тотоқ як то кам мекунем, 7 тотоқ як то кам мекунем. ҳамин хел каларо ба охир мерасонем. ман 8 то бофтам. як то кам кардам. 8 қатори дигар бофта кам кардам. кала тамом шуд. чашмакҳои сагчаро мечаспонем ва дохилашро пахта пур мекунем. чашмакҳоро дар байни қатори 15 ва 16 мечаспонем. ҳафто ҳисоб карда, масофа бонда, чашмаки дигарро мечаспонем.
қаларо пахта пур кардем. Мегузорем ба қисми бофтани бинии сагча. با رنگ سفید بینی سکچه رو می‌بافیم. اول حلقه می‌بافیم. جبس کرده پیوست میکنیم. 6 تا جفت می‌بافیم. شش تا جفت بافتم. رشته اشاراتی رو میگذاریم. یک تا تاق، یک تا جفت می‌بافیم. یک تا تاق، یک تا جفت. تا آخر قطار یک تا تاق، یک تا جفت بافته می‌رویم. با آخر قطار آمدم. باز دو قطار دیگر زیاد میکنیم. یعنی دو تا تاق یک تا جفت می‌بافیم. یک قطار دیگر سه تا تاق یک تا جفت می‌بافیم. پس از آن دو قطار دیگر عادی می‌بافیم. و با همین بینی ما تمام می شود. من بینی رو بافته تمام کردم. رشته اشاراتی رو میگیریم و رشته زیادی رو کمی درازتر گرفته میبریم. رشته رو برای آن دراز میگیریم که بینی رو در کله با رشته خودش دوزیم. با رنگ سیاه قسم دیگر بینی رو میدوزیم. رشته زیادی رو میبریم. در آن همین قسم بینیش رو میدوزیم.
بینی سکچه رو چسباندیم. میگذاریم به قسم گوش ها. من یک تا گوش سکچه رو بافتم. و همین مانند یک تای دیگر با رنگ سفید میبافیم. رشته سفید را گرفته حلقه میبافیم. شش تا جفت میبافیم. رشته اشاراتی را گذاشته یک تا تاق یک تا جفت میبافیم. پس از یک تا تاق یک تا جفت بافتن یک قطار عادی میبافیم. باز دو تا تاق یک تا جفت میبافیم. باز یک قطار عادی میبافیم. باز یک تا تاق یک تا جفت بافته. پس از حلقه بافتن جفت نبافته یک باره یک تا تاق میبافیم. یک تا جفت میبافیم. یک تا جفت یک تا تاق یک تا جفت یک تا تاق یک تا تاق یک تا جفت باز یک تا تاق یک تا جفت. این قطار به آخر رسید. یک قطار دیگر عادی میبافیم. و همین مانند 8 قطار بافته زیاد میکنیم. در بین هر قطاری که زیاد میکنیم یک قطاری عادی میبافیم. مثلا من از یک تا تاق یک تا جفت بافتم یک قطار دیگر عادی میبافم. پس از یک قطار عادی بافتن باز دو تا تاق یک تا جفت میبافم. باز در بین یک قطار عادی میبافم. همین خیل 8 قطار بافته زیاد میکنیم. من 8 قطار زیاد کردم. پس از این 8 قطار دیگر کم میکنیم. یعنی 8 تا تاق میبافیم یک تا کم میکنیم. و همین مانند 7 قطار دیگر میبافیم. من گوش دیگری سکچه رو بافته تمام کردم. اکنون گوش ها رو در کلش میدوزیم. من همین طور